با مهمترین خبر و گزارش‌های روز برنامه اطلاعاتی پیام منظور شماست. السلام علیکم. در جلسه هفته‌واری نزد رئیس شهر پنجکند اساساً نتیجه سفر کاری اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان با یک قطار ناحیه‌های ولایت ختلان و دستور و سپارش‌های ضمنی مشورتی وسیع کاری در ناحیه دنغره برگزار گردیده و دیگر نقشه‌های مقامات اجرایی حاکمیت دولتی شهر پنجکند مورد بررسی و وظیفه‌گذاری‌های نوبتی قرار گرفت. در طول خورده مقامات اجرایی حاکمیت دولتی شهر پنجکند مجلس هفته‌واری نزد رئیس شهر پنجکند برگزار گردید. در جلسه نخست رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده از سفر کاری اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان به شهر و ناحیه‌های ولایت ختلان و دستور و سپارش‌ها به رهبران وزارت و اداره‌ها، رئیسان ولایت‌ها و شهر و ناحیه‌ها ضمن مشورتی وسیع کاری که در ناحیه دنغره برگزار گردید سخن گفت. رئیس شهر اظهار نمود که ما باید دستور و سپارش‌های اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان را وابسته به استفاده عاقلانه آب و زمین، جمع‌آوری بی‌تلفی حاصل، وسعت کشت تکراری، ذخیره محصولات خوراکواری برای هر یک عائله با این وسیله پیشگیری نمودن بلندشوی نرخ‌ها در بازار استعمالی تدبیرهای مشخص را عملی نماییم. در مجلس هفته‌وار تاکید گردید که با نظر داشتی وضع ناگواری جهان ما را ضرور است که پیش از همه از امکانیت‌های داخلی ثمرناک استفاده نماییم و برای گرفتن حاصل فراوان از زمین‌های نزد حولگی تمام چاره‌های ضروری را اندیشیده باشیم. با این مقصد گروه‌های کاری تشکیل کرده شدند و آنها با ساکنان جماعت‌های دهات باید ماهیت دستور و سپارش‌های پیشوای معظم ملت را فهمانند و در شرایط امروزه مسئولیت جدی احساس نمودن ضرور است. در مجلس هفته‌وار اینچنین رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده اوید به تهیه نقشه کارهای آبادانی و سازندگی برای استقبال سزاوار 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان، عملی سازی چاره‌بینی‌های سالهای 2022-2026 سالهای رشد صنعت، تشکیل جایهای نوی کاری چاره‌جویی نموده برای آمادگی به دوره زمستان گذرانی سالهای 2022-2023 کارهای مشخص را انجام دهند. همزمان رئیس شهر برای پیشگیری از بالاروی نرخ‌ها در بازار مرکزی، زیاد نمودن میدان گرمخانه و سردخانه‌ها، رعایت قطعی طلبات قانون جمهوری تاجیکستان درباره تنظیم عنعنه و جشن و مراسم، تعمیر و آبادانی مکتب‌ها، ادامه بخشیدن کارهای سازندگی و چراغانسازی به مناسبت 25مین سالگرد روز وحدت ملی، 31مین سالگرد استقلال دولتی جمهوری تاجیکستان و 30 سالگی اجلاسی 16 شورای عالی جمهوری تاجیکستان و دیگر صحنه‌های مهم در نزد مسئولین سپارش و وظیفه‌های مشخص گذاشت. طور قبلا خبر داده بودیم با مقصد فهمانیدن ماهیت دستور و سپارش‌های اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و وظیفه‌گذاری‌های رئیس ولایت سوخت رجب‌بای احمدزاده جهت استفاده ثمرناک آب و زمین، ذخیره مواد خوراکه و پیشگیری از بالاروی نرخ‌ها در بازار استعمالی، گروه‌های کاری از حساب کارمندان مسئول مقامات اجرایی حاکمیت دولتی و حزب خلقی دموکراسی تاجیکستان در جماعت‌های دهات ادامه یافت. با مقصد تشویق دستور و سپارش‌های اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان جهت استفاده با ثمر زمین، زیاد نمودن کشت تکراری و به این وسیله افزون نمودن استحصال محصولات کشاورزی با سپارش رئیس ولایت سوخت معاون اول رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رجب‌بای احمدزاده، گروه‌های کاری در هیئت رهبران و کارمندان مسئول ساختارهای ولایتی و شهری در جماعت‌های دهاتی شهر پنجکند با رفت کشت و کار و پرورش زراعت و استفاده زمین در خواجگی‌های دهقانی و شخصی ساکنان شناس شده با آنها صحبت و ملاقات انجام دادند.
ملاقات نخستین در جماعت دهاتی چینار دایر گردید. آن با سخنرانی مراد شکورزاده عضو مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس کمیته اجرایی حزب خلق دموکراتی تاجیکستان در شهر پنجکند آغاز شد. ضمن صحبت قید گردید که تامین امنیتی آذوقه‌واری یکی از هدف‌های استراتژی مملکت به شمار رفته در رشد هدف چهارم ملی صنعت کنونی با سرعت کشور نقش کلیدی می‌بازد. استفاده با ثمر زمین برای ماندنی پرورش درست زراعت، گرفتن حاصل تکراری، بیشتر نمودن استحصال محصولات غذایی در خواجگی‌های دهقانی و زمین‌های نزد حولگی برای پیشرفت مملکت میباشد. بختیار اسمت جونوف معاون رئیس حزب خلق دموکراتی تاجیکستان در ولایت سوخت ضمن صحبت از تشریف سرور دولت به شهر پنجکند یادرس شده قید نمود که در دایره این سفر زیاد انشاءات‌ها مورد استفاده قرار داده شده. بنیادی باغ و تاکزارها بهره پیشرفت و تامین بازار با محصولات‌های وطنی اقدام شایسته بود. از این رو ما می‌باید که همه یک دلانه بهره شکوفایی کشور تلاش نماییم. سرمتخصص بخش ولایتی اگنتی تاجیک استاندارد نیز سخن نموده در فرجام از ساکنان دایر به زمین‌های کشاورزی و محصولات خواجگی دهقانی سوال‌ها پرسیده بهره پیشبرد کار مصلحت‌های سودمند داده شد. پس از ملاقات در جماعت دهاتی چینار مهمانان از خواجگی‌های دهقانی، پرورش کارتوشکا و دیگر محصولات پولیزی و ذخیره اهالی برای زمستان دیدن نموده به آن بهای بلند دادند. ملاقاتی بعدی در جماعت دهاتی سرعزم با اشتراک ساکنان، فعالان و سرداران خواجگی‌های دهقانی آن برگزار گردیده. در صحبت با آنها تاکید شد که کاهش یافتن واردات محصولات غذایی، بالا رفتن نرخ آرد و روغن و دیگر محصولات را که تاثیر وضع متشنج سیاسی منطقه و جهان میباشد، تنها به وسیله استفاده با ثمر زمین برای ماندن پرورش درست زراعت، افزون نمودن کشت تکراری، زیاد کردن استحصال محصولات غذایی در خواجگی‌های دهقانی و زمین‌های نزد حولگی جبران کردن ممکن است. اینچنین اعضایان گروه با کشاورزان و ساکنان جماعت‌های دهاتی خلیفه حسن، سوجینه، لایق شیرالی، اماندره، یوری، کاساترو، شینگ، موغیان، فراب، وارو و رودکی ملاقات و صحبت انجام دادند. اعضایان گروه کاری در هیئت معاون رئیس حزب خلق دموکراتی تاجیکستان در ولایت سوخت بختیار اسمت جونوف، رئیس کمیته اجرایی حزب خلق دموکراتی تاجیکستان در شهر پنجکند، عضو مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان مراد شکورزاده، سرمتخصص بخش ولایتی اگنتی تاجیک استاندارد ارکین مظفروف، معاون اول رئیس شهر پنجکند محمد صادر سفرزاده، استادان دانشکده آموزگاری تاجیکستان در شهر پنجکند میزروبشاه غفوروف و صلاح اسرافیلوف، همچنین کارمندان مسئول مقامات اجرایی و حکومت دولتی شهر در این جماعت‌های دهات با حالت استفاده زمین، کشت تکراری، ذخیره محصولات غذایی در خواجگی‌های دهقانی و زمین‌های کشاورزی چند از ساکنان شناس شده با فعالان و کشاورزان ملاقات نمودند. تاکید گردید که طبق دستور پیشوای ملت در وضع متشنج سیاسی منطقه و جهان که با وارد کردن مواد غذایی و نرخ آن تاثیرگذار است، با استفاده با ثمر هر قطعه زمین، راه‌اندازی کشت تکراری، پرورش و نگاهبین درست زراعت‌ها از میوه و سبزیجات، آماده نمودن ذخیره برای فصل زمستان این را جبران نمودن ممکن است. گزارش مرتبه رحمان و وحش حسین صالحوف. ادامه برنامه اطلاعاتی پیغام. جوانان شهر پنجکند در فستیوال جوانان نوحی ارگوتی ولایت سمرقند جمهوری ازبکستان اشتراک نمودند. تفصیلات بیشتر در گزارش دیگری برنامه متوجه باشید. با شرافت اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و پرزیدنت جمهوری ازبکستان شوکت میرزیویف ملاقات دوستانه و برادرانه آنها، تشریف رهبران دولت‌ها با کشور یکدیگر و امضای یک قطار سندهای مهم دوستی خلق‌ها پایدار، رفت و آمد دو ملت، دو خلق به هم دوست و همسایه خلق‌های تاجیک و ازبک از نو برقرار گردید. امروز نگاه دو خلق تاجیک و ازبک که
аз азал ҳамдаму ҳамхун, дӯсту бародар, хешу ақрабо мебошанд, бо вохӯри ду дӯст, сарварони ду мамлакати ҳамсоя баҳри рушди соҳаҳои гуногуни ду давлат нигаронида шудааст. маҳз вохӯрии дӯстонии сарони ду миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ва президенти ҷумҳурии Ӯзбекистон Шавкат Мирзиёев буд ки имрӯз ду миллат, халқҳои ба ҳам баробару бародар, ду давлат Тоҷикистону Ӯзбекистон байни ҳам рафту омад доранду ҳамкориҳои тиҷоративу иқтисодӣ басо судманд аст. имрӯзҳо халқҳои ба ҳам ҳамсоя дар муносибати дӯстонаву якдилона зиндагӣ доранд. یقین همسایه‌ی نزدیک باشد به خویشی دور نکوکاری و صلح و مهر بین از روی قرآن شد. бо назардошти наздикӣ аз лиҳози ҷойгиршавӣ имрӯз муносибатҳои Тоҷикистон бо ҳама кишварҳои минтақа аз ҷумла бо ҷумҳурии Ӯзбекистон рӯзторӯз тақвият дода мешавад. чанде пеш ҷавонони шаҳри Панҷакент дар фестивали ҷавонони ноҳияи Ургути вилояти Самарқанд ки таҳти унвони ҷавонони Ӯзбекистони нав муттаҳид шавем баргузор гардид иштирок карданд. меҳмононро раиси ноҳияи Ургут ва дигар шахсони масъул дар гузаргоҳи сарҳадии Ҷартепа бо расму оини миллӣ гарму самимӣ истиқбол гирифтанд. ҷавонон қабл аз оғози фестивал аз минтақаи озоди саноатии Ургут дидан карда бо фаъолияти 4 корхонаи саноатӣ шинос шуданд. иттилоъ дода шуд ки дар ҳар як корхонаи истеҳсолӣ аз 100 то 500 нафар ҷавонону бонувон ба кор ҷалб гардиданд. дар идомаи сафар гурӯҳи ҷавонон аз муассисаи таҳсилоти миёнаи умумӣ дар доираи ҳамкории дуҷонибаи ҳукуматҳои ҷумҳурии Тоҷикистон ва Ӯзбекистон инчунин ба ифтихори вохӯрии президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ва президенти ҷумҳурии Ӯзбекистон муҳтарам Шавкат Мирзиёев дар моҳи июни соли 2021 сохта шудааст дидан карданд. сипас ҷавонон дар консерти идона таҳти унвони ҷавонони Ӯзбекистони нав муттаҳид шавем иштирок намуданд. дар вохӯрии сарони ду давлат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон чунин изҳор дошта буданд: мардуми моро суннатҳои бисёр асраи дӯстӣ, ҳамсоягии нек ва эҳтироми ҷонибайн муттаҳид месозад. дар ин росто президенти ҷумҳурии Ӯзбекистон муҳтарам Шавкат Мирзиёев чунин изҳор намуда буданд: муносибатҳои дӯстии мардумони мо аз қаъри таърих реша мегирад ва он бояд чун талошу ташаббусҳои муштараки халқҳо то абад поянда бимонад. бино ба гуфти ҷавонони шаҳри Панҷакент ки дар фестивали ҷавонони ноҳияи Ургути вилояти Самарқанди ҷумҳурии Ӯзбекистон иштирок доштанд, хубу хотирмон баргузор гардид. نهانی راستگو کی شد سبب داری همین اقدام که شوکت میرزیا امام علی فرزند رحمان شد که شوکت میرزیا امام علی فرزند رحمان شد که شوکت میرزیا امام علی فرزند رحمان شد. соҳибкорони шаҳру деҳоти Панҷакент ҷиҳати иҷрои дастуру супоришҳои асосгузории сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон оид ба корҳои ободонӣ саҳми хешро мегузоранд. дар ин раванд аз тарафи соҳибкор Аббос Афзахзод барои ободонии бинои муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 64-уми деҳаи рукнободи ҷамоати деҳотӣ Вору кӯмаки амалӣ расонида шуд. дар солҳои соҳиби истиқлолии кишвар зиёд муассисаҳои таълимӣ бо таҷҳизотҳои замонавӣ мавриди баҳрабардорӣ қарор дода шуда, шарту шароит барои илмомӯзиву таҳсил беҳтар ба роҳ монда шудааст. шаҳри Панҷакент низ дар қатори дигар шаҳру навоҳии мамлакат барои таҳсил ҳама чораҳои заруриро ба роҳ монда талош дорад, то мактабҳои нав бунёд ва муассисаҳо аз нав таъмир бигарданд. муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 64 ба номи Аълохон Афзахзод низ яке аз чунин муассисаҳост ки намояндагони мақомоти иҷроии ҳокимияти давлатии шаҳри Панҷакент аз он дидан намуданд. зикр гардид ки муассисаи мазкур соли 1991 бунёд гардидааст ва бо гузашти солҳо ва зиёд шудани муассилин мушкилоти ҷои нишаст ба миён омад ва бо маблағгузории мақомоти иҷроии ҳокимияти давлатии шаҳр ва аҳолии деҳаи рукнободи ҷамоати деҳоти Вору
بینوی اساسی مؤسسه مذکور بنیاد یافت. در سال خونشی 2021-2022 در آنجا 750 نفر خوانندگان تحصیل میکنند که به آنها 44 نفر آموزگاران درس میگویند. همین صاحبکار عباسخان علاخان تشبس کرده در تیزه های همین مکتب کونی دیه رکناباد رقم 64 را از نو ساخته سازند و بنابراین که این مکتب به نام پدری همون پروفسور علاخان اساس‌ساز می باشد، بنابراین همین فرزندشون کوشش کرده همین در تیزه ها دیگر کارهایی که این مکتب به ضرورت اجرا کرده سازند. من باز یک بار دیگر از نام خودم، از نام اهل دیهی رکناباد قسم ورودی ها و همین صاحبکار و همین عباس علاخان منتداری بی پایان خود را میرسانند. در دایره تجلیل 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان در همکاری با حکومت شهر، فرزند علاخان افسحزاد عباس افسحزاد سال 2021 بگذاشتن نیم پیکره او در صحن بینایی مکتب، اینچنین در درآمدگاه و تیرزه های آن را که فرسوده گردیده بودند پره تعمیر نمود. در این کار سهم آموزگاری سابق مؤسسه رئیس شورای سابق داران جماعت عبدالخالق حمیدوف و دیگر ساکنان نیز نظررس است. با دستگیری پسری افسحزاد عباس افسحزاد 20 تیرزه، یک تا در زمانوی ساخته شده ایستاده است. از این تشبس‌ها آموزگاران و ماموریت مکتبی نامبرده بسیار سرفراز هستند، منتدار هستند و کوشش میکنند که در تعلیم و تربیه نسل نورس سهم ارزنده خود را در جامعه گذارند. ماموریت مکتب و همه خوانندگان آن از چنین کاری خیری صاحبکار خوشحال بوده منتداری خود را با خوشنودی بیان می‌دارند. باشد که صف چنین صاحبکاران بیشتر گشته و شهر ما کشور ما آباد و شکوفان باشد. اینچنین در دایره این سفر از مؤسسه تحصیلات میانه عمومی رقمی 73 به نام سرمد دهه غزه جماعت دهاتی وارو دیدن نموده برای بنیاد و از نوسازی آن یک قطار دستور و سپارش ها داده شد. گزارشی مرتبه رحمان و وش حسین صالحوف. بینندگان گرامی، در همینجا برنامه اطلاعاتی پیغام به پایان میرسد. برای هر یک شما سلامتی و سربلندی را خواهانیم. خیر.